السلام علیکم ویور، کیسے ہو؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ پچھلی ویڈیو وچ ہک فارم دی ویڈیو بݨائی ہاسے، او تساں ݙٹھی ہوسی۔ ایں ویڈیو وچ اساں ہک ٻئی جگہ تے آئے ہیں، تہاکوں نویں نویں جانور ݙکھینے، نویں نویں ڳائیں نسل آلیاں اور دیسݨی ڳائیں اور ٻکریاں، ساریاں دا تہاکوں ویڈیو ݙکھینے۔ تے ایں چینل دے نال جڑیا رہوݨے تے چینل کوں، اعوان اینیمل ولاگ کوں نہیں بھلݨا۔ ماشاءاللہ، یہ دیکھیں، یہ جو گائے ہے، 4 مہینے دی ڳبھݨ ہے۔ تے اے ویائیں تک کھیر ݙیندی ہے ودی، اڄاں وی کھیر ݙیندی ہے۔ اے دیسݨ ڳاں ہے، کالی ڳاں۔ اے ݙیکھو۔ اے جیڑھا جانور ہے، جرسی دا رلا ہے تے اے ایندا وچھا ݙیدھے پئے۔ ہیݙے، اے مریندا ہے۔ اے ٻکریاں اندروں ٻدھیاں پن، اے انہیں دی لیلی ہے، اندروں پئی ڳئی۔ اے ڳائیں تاں بندر ہی بھنی کھڑین، لڳی رکھ کھڑی ہے۔ اے ݙیدھے پئے۔ بندر بݨاؤں۔ اے بندر بھن سٹی نے، اے وݙی ہریار وچھی ہے سامݨے جیڑھی ݙیدھے پئے۔ تے اے بندر میں ہݨ بݨائی ہے ولا۔ ٹوکا، رینجکا تے بھوں ہالے پیندے پن۔ تے فی الحال تاں کوئی مکئی ہالے کائنی گھتی، یا کوئی ونڈا یا وغیرہ بعد گھدے ہوسن۔ ہالے ٹوکا، رینجکا تے بھوں، لوسݨ۔ اے ݙیدھے پئے وچھا تے اے وچھی۔ اے ایندی کھڑی ہے۔ اے ݙیدھے پئے جرسی دی ڳاں۔ ککڑ ایݙے ویندی پئی، چنبے مار مار وچ سارا۔ ایکوں تاں لوگ ہن کھل۔ کھل والا ونڈا کھڑی کھاندی ہے۔ تے ایکوں ٹوکا گھا والا کہیں نے گھتیا۔ اے وی کھیر ہی ݙیندی ہے تے او سامݨے والی جیڑھی تہاکوں ݙکھائی میں، او ایندی وچھی ہے سامݨے جیڑھی ݙسدی پئی۔ اے والی۔ اے تہاکوں ہݨ ٻکریاں ݙکھینے۔ اے ہے وساخی والا ڈیرہ وچھا۔ لیل پوری ٻکریاں ہن۔ اے تاں ݙو ٻاہروں ٻدھیاں پن، بقایا اندر بھاݨا ہے، اتھ کھڑیاں تھیاں۔ اے ایویں ݙو ݙنگریں دے نال ٻدھیاں پن ٻکریاں۔ اے چھوٹی میمی آئی ودی ہے۔